وش اتک مڑاداریں چاروکاں، شما چارگ ءَ بلیدہ زامران نیوز، ما رحمت غلام۔ گوستگیں ماہ ءَ ساری بلیدہ یک پیرزالی ءَ، یک ماتی ءَ ویڈیو شنگ و تالان بوتگ ءَ چہ بلیدہ زامران نیوز ءِ نیمگا۔ اے ماتی ءِ گوشگ ہمش کہ منی لوگ چار راہ ءِ سرا ہاں، شپانی وہد ءَ سیکلے یا کہ گاڑی گوزی، اشانی لیٹ منی بشاناں سک کنت و من سک بے واراں۔ ماتی ءِ فریاد کہ شنگ و تالان بوتگ ات، مئے ورنائیں سائنسدان ڈاکٹر یارجان عبدالصمد ءِ دیما گوستگ ات۔ آئی ءَ مئے بلیدہ زامران نیوز ءِ ٹیم ءِ گونا ہمراہداری کتگ ات و اے چار دیوالی ءِ بندگ ءِ ذمہ وتی کوپگاں زرتگ ات۔ بلیدہ زامران نیوز ٹیم ءَ ڈاکٹر یارجان عبدالصمد ءِ شکریہ ادا کت و گوشت کہ ما باز وشاں کہ تو اے وڑیں جوانیں کارے کتا، وتی علاقہ ءِ ہما گریب درتہ پچ ءِ خیالداری کتگ و آئی ءَ کمک کتگ۔ اے چار دیوالی کہ شما گندگا ئے و یک جوانیں وڑے ءَ جوڑ کتا و ہنو تازہ بستا و ماتی ایشی ءَ چی سک باز وش انت و ڈاکٹر یارجان عبدالصمد ءَ جوانیں وڑے ءَ دعا و نیک کنت۔ ماتی مئے کرا نشتا و ماتی ءِ ما مارشتا چاریں۔ ماتی کہ ڈاکٹر یارجان عبدالصمد کہ تئی دیوال بستا، تو اے بابت ءَ چی گوشے؟ سلام علی واجہ، اللہ تعالی سلامت کنات، وش دل وشنام بکنات۔ تی ہپتک و نپتک سیر و آباد بباتنت، مرادانی توکا بباتے، وشی توکا بباتے۔ پہ منا عزت داتر تر اللہ عزت بدنت، سبز و آباد تر بکنات، تی اللہ رزق ءَ برکت مان بکنات۔ ما دگہ چینی منی پسیلے شنگ کت و بست، شاباش انت، تی اب جاڈوان شاباشی۔ تی پیرینانی قبر ءِ تہا شاباشی کہ بزاں تو بزاں 10 حج کت و اتکے، بابی تہ اللہ سبز و آباد بکنات، وش دل وشنام بکنات، وشی توکا بباتے۔ اوں شک ہمیش کہ تو اے درستی حق عطا کتگا، اوں دروازگ شک لوٹی۔ ہرچ پیم کن پہ من دروازگ دیم they شک من بی واسو دا بچکو یکی۔ ماتی گوشگ انت کہ ڈاکٹر یارجان عبدالصمد یک باز جوانیں کارے کت و منا چار دیوالی توکے کت و منا ہندیمے کت، آرا اللہ اے جہان و آ جہان آئی ءَ ثواب بداں۔ باقی چی کہ منا دگہ گنجائش نہیں، اے کہ چار دیوالی بستہ، ایشی ءَ یک گیٹی لوٹی۔ بایدیں مردم منا کمک بکناں، ڈاکٹر یارجان عبدالصمد منا چار دیواری بستہ داتا۔ اے دگہ ہرچی کہ منی چک استاں کہ ڈنا ہاں یا کہ ہدا ہاں، ماتی گوشن کہ منا کمک بکناں تاکہ ما یک گیٹی بزرن و وتی چار دیواری دپا بدیں۔ پہ گیشتریں حالانی واسطہ شما بچارے بلیدہ زامران نیوز ءَ۔ شما بایدیں بلیدہ زامران نیوز ءَ گونا ہمراہداری بکنے، کمک بکنے تانکہ اے وڑیں گریبانا بچنت و آہانا نز بیاری، آہانا چار دیواری بدنت و آہانا آپ ءِ ٹانکی بداں، آہانا آپ ءِ ورگ واسطہ موٹر بداں۔ مارا ہمے امید انت کہ شما مئے گونا جوانیں ہمراہداری کنے و مئے گونا کہ شما ہمراہداری کنے، مارا کمک دیے، ما اے وڑیں گریبانی، اے وڑیں بزگیں، اے وڑیں لاچارانی چارگ و دلگوش کنیں و واجہ خدا شمارا اے جہان و آ جہان ءَ اشانی ثواب ءَ دنت۔ شما بچارے بلیدہ زامران نیوز ءَ، من رحمت غلام ءَ اجازت بدیے، مئے یوٹیوب چینل ءَ، مئے پیج ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ اگاں مزید کسے مدد کمک کنگ لوٹی، مئے نمبر، مئے اکاؤنٹ نمبر اسکرین دیما داتگاں۔ انشاءاللہ شمئے کمک کاہاں، کسے ءَ را آپ ءِ ورگا ٹانکی و موٹر نے، آہانی واسطہ ہم جہد کناں۔ منا ہمے امید انت کہ شما اے وڑیں ماتاں دستا گرے و دیما برے، آہانا یک جوانیں ساہگے دیے۔ پہ نوکتریں حالانی واسطہ بلیدہ زامران یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ بٹن ءَ الم بجنے۔